گوشی یقیناً اے گرین کارڈ مولانا ءَ ہمے واسطہ دئیگ بیتا کہ اے استیں مولانا ءَ ادا بیاراں، یک سازشے بلوچ عوام ءِ سرا مولانا وقت و تحریک آ وتی ہما مستقبل ءِ مقاصداں پورا بکناں۔ اے جسٹ ایز جسٹ مارا وقتی طور پر ریلیف دئیگ ءَ آں، بلے مستقبل ءَ یک بلائیں زوالے بی وقت و تحریک پہ گوادر ءِ عوام، پہ بلوچ مہلوک ءَ۔ اے تحریک بنیاد ءَ عوام ءِ تحریک ءَ، چونکہ منی اندازہ ہرچی کہ استیں حق و راست ءِ ہمراہ ایں، ہرچی کہ باشعور انسان ایں، آ چہ کماشے بہ بی، آ چہ نوجوانے بہ بی، مطلب شعور ءِ عمر ءَ رستہ، آئی ءِ سرا اے ڈیو ءَ لازمی ایں کہ حق و راستی ءِ ہمراہداری بہ کن۔ یعنی پوریں بلوچستان ءِ تہا منی جند سرپد استیں بی، بی ایس او ءَ چہ رند یک تحریکے کہ آئی ءَ تو خالصتاً بلوچ ءِ نفسیات ءِ تحریک گوشے یا کہ بلوچ ءِ آواز سرپد استیں بئے، آ گڑا حق دو تحریک ایں۔ کہ بنیادی منا اے چیز محسوس بوتا کہ اے تحریک مزدورانی ایں، چونکہ من کارل مارکس ءِ بھی یک فالوور آں، کارل مارکس ما باز ونتا، او ما سک دیر ایں ہمے چیز محسوس کتا کہ مزدورانی ہما کہ بنکی حقاں یا مزدورانی سرا ہما استحصال بوگا ایں، آ ہر وقت کیپیٹلسٹ ہرچی کہ ہستاں، کیپیٹلزم ءِ شکل ءَ اشانی سرا ظلم و زوراکی ہر وھد ءَ بوگا ایں و کیپیٹلزم ءِ بالکل ما خلاف آں۔ بچار، حق دو تحریک استیں، پہلا تحریک نہیں۔ اور پیسرا ہم حق دو تحریک ادا چلتا جماعت اسلامی ءِ سایہ تلے، اور اے تحریک بھی جماعت اسلامی ءَ چہ جدا نہیں۔ شروع ءَ چہ اے تحریک ءَ جماعت اسلامی ءِ لیڈرانی سپورٹ استیں، اور انگت ءَ ہم جماعت اسلامی اے تحریک ءِ ڈائریکشن ءَ دیگ ءَ ایں۔ لگائیں تحریک ءِ حصہ ما اے واسطہ بوتگاں کہ بنیادی منا اے چیز محسوس بوتا کہ اے تحریک مزدورانی ایں، چونکہ من کارل مارکس ءِ بھی یک فالوور آں، کارل مارکس ما باز ونتا، او ما سک دیر ایں ہمے چیز محسوس کتا کہ مزدورانی ہما کہ بنکی حقاں یا مزدورانی سرا ہما استحصال بوگا ایں، آ ہر وقت کیپیٹلسٹ ہرچی کہ ہستاں، کیپیٹلزم ءِ شکل ءَ اشانی سرا ظلم و زوراکی ہر وھد ءَ بوگا ایں و کیپیٹلزم ءِ بالکل ما خلاف۔ دو تحریک بلوچستان ءِ کہ پلیٹ فارم ایں، ما اے چیز محسوس کتا کہ اشاں شریں وڑے ءَ مردمانی آواز ءَ را چست کتا، چونکہ مولانا ہدایت الرحمان ءِ شکل ءَ۔ نوں منی مستریں وجہ ادے آیگ و شمولیت ءِ یکے و ہمیش ایں۔ دومی، ہر وھد ءَ کہ مئے سرکل بوتگاں، سرکلانی تہا ما سک باز چارتا کہ درساں چہ گیشتر ہما کہ ایلیٹ کلاس آں، اسپیشلی ایلیٹ کلاس، سیکنڈلی آ دگہ ہرچی کہ پارٹیز آں، گیشا چہ گیش آیاں حق دو تحریک ءِ خلاف ءَ پروپیگنڈا سک باز کتا۔ چہ ما چارتا کہ واقعی مولانا ہدایت الرحمان کہ آ حق دو تحریک ءِ سربراہیں راہشون ایں، واقعی آئی ءَ یک شریں وڑے ءَ بلوچ قوم ءِ مسئلہ ءَ چست کتا۔ او ہما برجوازی ہما کہ چے چلگا ادا یا مزدورانی خلاف ءَ کہ ہمے ایلیٹ کلاس و کیپیٹلسٹ کہ ہستاں، آ کہ ادا استحصال کنگا، آیانی خلاف ءَ واحدیں مردم مولانا بوتا و دیریں کہ ادا چوشیں راہبر من ندیستگ کہ آئی ءَ اے وڑی ءَ یک نڈریں اندازے اتکا کہ او ہما کہ مطلب ہما کہ فورسز آں دیم ءَ آیانا یک شریں وڑے ءَ جواب داتا، آ مولانا بوتا، چمشکہ اے چیز ءَ منا متاثر کتا و ما اے پلیٹ فارم ءِ تہا شمولیت کتا۔ ما استیں اے واسطہ حق دو تحریک ءَ اپوز کناں کہ حق دو تحریک ءِ حوالے ءَ مارا بازیں خدشاتی تحفظاتی استیں۔ اول و ایشیں کہ مولانا ءِ ہما غیر بلوچی، غیر اسلامی زبان و آئی ہما حرکت کہ استیں آئی کتگاں، ہمے چیزاں چہ استیں مولانا ءِ ما خلاف بیتگیں۔ شروع شروع ءَ مولانا ءِ کہ سورے کراس ءَ دھرنا بیتا، منی جند آئی توکا شتا ہوار بیتا۔ دومی گپ اشیں مولانا ءِ مکی مسجد ءِ دیم ءَ جلسہ بیتا، منی جند پرسنلی شتا۔ نی آئی چی رند مولانا ءِ بلے ہمے زبان، ہمے حرکت کتگاں۔ او پہلا مئے خدشات و تحفظات اشیں کہ تحریک یک پوریں سسٹمے ءِ خلاف ءَ بیتیں، چینج آرگ ءِ واسطہ یا یک مقاصدی واسطہ بیتیں مزنی ءَ، بلے ادا اے کہ حق دو تحریک ایں، اے جسٹ دو مردم ءِ خلاف ءَ ایں، حمل کلمتی، سردار اختر، دگہ کسی نام۔ ایشی ءَ چی رند ما بچاریں، مولانا ءِ کہ ہمے مطالباتاں بالکل جائزیں مطالباتاں، ہر گوادری ءِ، ہر بلوچ ءِ دل ءِ گپاں۔ او ما ہم اے گپا منیں کہ جائزیں مطالباتاں، بلے ادا قصہ اے وڑ نہ۔ ادا من سمجھاں مئے مات و گوار کہ روڈ ءَ گرم ءِ جل اتکگاں، ہمے منشیات ءِ مطالبہ ءِ وجہ چی اتکگاں کہ مولانا ءَ گوشتگ منشیات بند بی، مرچی مئے علاقہ ءِ ہر لوگ افیکٹڈ ایں، ہر مات ءِ یک چکے استیں منشیات ءِ آماچ ایں۔ او بلے مئے مردماں ہروچی مئے مات و گواراں مولانا ءِ سپورٹ کو، مولانا ءِ واسطہ ڈنا اتکاں، بلے مولانا ءِ پدا رزلٹ چی دا؟ مولانا استیں بلدیاتی الیکشن بیتاں، کلاچ کنے، پسنی کنے، گوادر کنے، ہر جاگہ منشیات فروشاں ٹکٹ دا، او کونسلر حق دو تحریک ءِ منتخب کنائیں۔ دگہ سوال حق دو تحریک ءِ سرا اے چست بی کہ گوادر ءِ اولی دھرنا بیتا، مولانا بچا غریب طبقہ ءِ مردم، مولانا ءَ اے جلسہ ءِ واسطہ اے زر، اے شامیانی یعنی کرایہ، اے استیں جنریٹر، اے سسٹم، اے ورگ چرگ، ما نی بچا لوگا سیرے بکنیں 200 مردم ءِ، ما خرچہ مزنیں چچو خرچہ کہتے ہیں، گڑا اکا مردم ءِ خرچ چتو برداشت کنگ بی؟ یقیناً ایشی ءِ پشت ءَ یک بلائیں رازے استیں، آ مولانا انگت ءَ گوشگ ءَ تیار نہ ایں، زر کئے ءَ داتگ، گوشی اللہ ءَ مدد کتگاں۔ او اللہ بے شک مدد کنوکے، بلے یک ذرائع تو بھی مارا بگوش۔ پیشیں، ما کمو پی ٹی ایم ءَ، پشتون تحفظ موومنٹ ءَ گوں حق دو تحریک ءَ کمپیئر بہ کنیں۔ ہمے وڑا سیم حق دو تحریک استیں، چیک پوسٹ و اے دگہ عوام ءِ مسئلہانی واسطہ دیم ءَ درتکا، ہمے وڑا پشتون تحفظ موومنٹ منظور پشتین ءَ شروع کتا، علی وزیر ءَ شروع کتا۔ بلے مرچی مچ بچاریں، علی وزیر ءِ چی حال ایں؟ علی وزیر ڈسپائٹ آف بینگ MNA انگت ءَ کئی پروڈکشن آرڈر ریلیز نہ بیگیں، آ استیں جیل ءَ بندیں۔ او منظور پشتین ءِ بلوچستان ءِ سرا آیگ ءِ پابندی ایں، منظور پشتین ءِ سرا فائرنگ ہم بیتا۔ و آ اے پشتون قوم ءِ وتی شاباشی کہ آئی ءَ بزگا راستیں بلیٹ پروف گاڑی گتاتگے کہ آ بچتا اے حملہ ءَ چی محفوظ بیتا۔ او آیانی چی حال ایں؟ FIR آں، ہمے جلسہ ءَ مولانا منظور پشتین رو گپ کن، منظور پشتین FIR king بی، مولانا ہرچی گوشی، مولانا ءَ کس ہچ نہ گوشی۔ یقیناً اے گرین کارڈ مولانا ءَ ہمے واسطہ دئیگ بیتا کہ اے استیں مولانا ءَ ادا بیاراں، یک سازشے بلوچ عوام ءِ سرا مولانا و حق دو تحریک آ وتی ہما مستقبل ءِ مقاصداں پورا بکناں۔ اے جسٹ ایز جسٹ مارا وقتی طور پر ریلیف دئیگ ءَ آں، بلے مستقبل ءَ یک بلائیں زوالے بی حق دو تحریک پہ گوادر ءِ عوام، پہ بلوچ مہلوک ءَ۔ اے تحریک ءِ بنیادی سپورٹ کنگ ءِ بنیادی وجہ اش ایں کہ ما سرپد باں ہرچ ذی شعور انسان ءَ کہ آئی ءِ است ذہن ءَ است آ سوچ ءَ سمجھیں، آئی ءِ سرا پرز ایں کہ حق و راستی ءِ ہمراہداری بکن۔ منی جند ءَ اے تحریک اول روزا چہ، اولی روچا چہ واچ کتا۔ اے تحریک ءِ بانی کہ آئی ءِ نام مولانا ہدایت الرحمان، آئی ءَ بھی ما است واچ، آ بھی ما واچ کتا کہ چارتا اے مرد کئے۔ ما تحریک بھی واچ کتا و مرد بھی، لیڈر بھی واچ کتا۔ من محسوس بیتا اے لیڈر ءِ جند انصاف پسندیں مردم ایں، حق ءِ سرا ایں۔ ایشی ءَ نہ کرپشن کتا، نہ کہ وتی ذاتی مفاد ءِ واسطہ کار کنگ لوٹگ ایں، و نہ کہ استیں ایشی ءِ تحریک دگہ، انچو کہ دگہ تحریک باں یا کہ پارٹی باں آیانی حساب ءَ چلگ ایں۔ بلکہ خالصتاً عوامی تحریک ءِ، اے بنیاد ءَ ما اے تحریک ءَ بیتگ۔ مطلب بلوچستان و انچیں علاقہ ءَ کہ جاگہ کہ ادا مختلف تحریک چست بیتگ، نیشنل پارٹی کہ ہما کہ بنیاد استیں بیتگ، غوث بخش بزنجو زمانگ ءَ، آ ٹائم ءَ یک تحریکی صورت ءَ دیما استیں اتکا بطور پارٹی، BSO استیں بیتا۔ اشاں چہ پد اے وڑیں تحریک نے کہ تو یہ خالصتاً بلوچ ءِ آواز بگوشے یا کہ بلوچانی حقوقانی سر ءَ اوشتوکیں تحریک بگوشے۔ و نہ کہ آ رنگیں لیڈرشپ استیں کہ آ ٹائم ءَ غوث بخش بزنجو بیتا، سردار عطا اللہ مینگل بیتا، تئی میر گل خان نصیر بیتا۔ اے لیڈرشپ مفقود ایں۔ انیگیں ٹائم ءَ مولانا ہدایت الرحمان ءِ شکل ءَ یک بلوچستان ءَ، من بلوچستان گوشاں، مکران یا گوادر نہ گوشاں، بلوچستان ءَ یک منظمیں لیڈرشپے رستہ۔ و من سرپد استے من باید ہر ذی شعور انسان ءَ، ہر نوجوان کماش ءَ اے تحریک ءَ سپورٹ بکن۔ بچار، حق دو تحریک استیں، پہلا تحریک نہیں۔ اور پیسرا ہم حق دو تحریک ادا چلتا جماعت اسلامی ءِ سائے تلے۔ اور ای تحریک بھی جماعت اسلامی ءَ چہ جدا نہیں۔ شروع ءَ چہ ای تحریک ءَ جماعت اسلامی ءِ لیڈرانی سپورٹ استیں۔ اور انگت ءَ کم جماعت اسلامی ای تحریک ءِ ڈائریکشن ءَ دیگ ءَ ایں۔ بچار، مرحوم یوسف مستی خان کہ گوادر ءَ اتکگ ءَ، آئی ءَ ہم ہمے گپ جتگ اتاں، ہمے گپ ءَ مرچی مولانا جنگ ءَ ایں۔ آئی ءَ را شپ ءُ شپ استیں جیل کنگ بی، آئی ءَ را استیں شپ ءُ شپی گوادر بدر کنگ بیت، بلے مولانا ہمے گپاں چوک ءُ چارانی سرا جنگ ءَ ایں اور آئی ءَ را کس ہچ گوشگ ءَ نہ ایں۔ گپ اش ایں کہ بلوچ مسئلہ آپ اور بجلی اور روڈ اے نیاں، بلوچ مسئلہ استیں، بلوچ بقائے مسئلہ ایں اور بلوچ واسطہ استیں ہزاروں نوجوان وتی سرانی قربانی ہم داتا، ڈاکٹر، پروفیسر اور انجینئر بازیں استیں، دانشور، آیان استیں اغوا کنگ بوتا، جنگ بوتا اور آیان کہ بلوچ گپ جتا۔ باقی ایشیں کہ ہدایت الرحمان ءِ استیں تحریکے آ وت متنازع ایں۔ آئی ءِ توکا ہدایت الرحمان استیں وت اگاں حق ءِ گپ ءَ جاں، گڑا درستاں چہ منشیات پروشانی گپ ءَ جاں، درستاں چہ گیشتر استیں منشیات پروش آئی ءِ جند ءِ تحریک ءِ توکا ہی استاں۔ جبکہ گوستگیں دھرنا مولانا ءِ چلگا، آئی ءِ توکا استیں یک پوائنٹ مانا کہ استیں لاپتہ افراد ءِ، جبکہ آ پوائنٹ جندی ڈیمانڈانی توکا چہ کشگ بی۔ پدا اعلان کو ما 10 لکھ مردماں گوں استیں کوئٹہ مارچ کناں، اور دنیگتا کہ آئی ءَ مارچ ہی نہ کتا۔ جبکہ 20 تاریخ ءَ آئی ءَ استیں اعلان کتگا کہ من گوادر پورٹ ءَ بند کناں، چاونی ءَ بند کناں، ما استیں ایئرپورٹ ءِ کار ءَ بند کناں، ایکسپریس وے ءَ بند کناں۔ بلے ایشی کہ جبکہ 20 تاریخ بیت تو آئی ءَ بس جی ٹی آر ءَ چکرے دات و پدا نیم گھنٹہ ءِ توکا واپس ہی دھرنا آت۔ بچار اے چیزانی توکا چہ زانگ بی کہ جماعت اسلامی ءِ تحریک ایں، اسٹیبلشمنٹ ءِ تحریک ایں، مولانا استیں امپورٹ کتگیں مردم ایں، و آ استیں بلوچ ءَ را رد دیگا، ایشی توکا ما بلوچ ءِ استیں بقا گندگا نیاں۔ و ہمے واسطہ اے تحریک ءَ را ما استیں سپورٹ کنگا نہ، بلکہ آئی ءِ خلاف مخالف ایں کہ پرچہ اے تحریک بلوچ مخالف تحریک ایں۔